نعلى سيدن ناي سبحاتن مدمدم تانتا بسيحة أبسجنا نايتي أب حنتي تصبر زبرة تابوتا مسكتكم زجر مكان بونا نايتي أبتي تصبر انت أي سربرايز زبرة كزجر مكان جاب كابزي خدكدو خلهم بعلمن حشكم أزليكم بتعمل تسمع عني نجري شو سحل أتيهم هجي خير بعلمن حشكم تملسكم ورينا لنا زغلكم تخطاتلتنا مسجون زرعي على إيرترا ميديا نتورك فراداي شو أما بالعسرة 4 كفال مس دكتور تخصص فقادو أسوسيت بروفيسور بتحنا لنا دكتور بتخصص قاعد حنت أخا قاعد حنت أنا نتوم زحات تخاز نورو حتوتات قريهم كاب عدوم يملشوا الكاملو أبتو كومنت زرخب كان بده وكلهم اللي سممنا ما قلت ملسيو كده حجي ملسنا هنا ناي ويانا أفنكلوين تملسيو ويانا 50 نبرو برغدر جنرال تسفاي حبت مريم بحد وجن بخالق دماني جنرال برهاني نجاش ودمتن بي بي سي انترفيو زغورو ولا سكرين شوت وين رينا لنا كالوت ارتراوين استاجر مولو سلازي درجاتن حتتات كلن تملسنين من الوقت حنت رتدلا تمهار كالو أبيات تمرتن كالن دحر بايتان تاي مرسلنا خنفلت زولوح وين أقول له جيم زي قصر حدن قصر خلتن بسفيحو تزاريبنا اللينا مجمرة فراداي شو مجمرة مس دكتور تخصص فقادو خجمر كله زاراريبنا اللينا بتعميهم حاجزهم خا وزبل ناس كوينو تم زمصحو تخطاتلتنا زنبورو أكل نايتي ديسكشن هنا أكل نايتي نقرب زلنا ترها قوي نمسي نفس ساتفت تغيرهم يوم لازم مسجنا خا سفيه وحجين كلهم تي حطوتات زحاتون مبرهيتات زحاتو زدلين كلهم نمسجن حدا نجرجن توسخن حبرو ندلي بعقمنا نخم لسه نخيل حتتاتكم ريتاتكم تقبلنا وين مسجنا خنبن عين خيل نخلو مالتي نخلو دنا حتى بدل كم زنا جركا ما باسعك من هذه نملسه لنا مالتي دكتور انت ما باسعك انت هاي كان يركا قدامي يزغلوا تحت نازل لكم انتم قدست زبهارس انتم معت بروجرام غيرناسي ديسكاس كنقبرينا الكاس دلها يو غزا لك هوم ورك رايت بو اما بالاسوا 4 كفال جي كاب نافا نابس مرا تمصحف كاب نافا نابس مرا جي درودست ازمرا تبلكوا كاب نافا نابس مرا صدت حيش درودست ازمرا دو تمكر مخنياتو كاب سمرا نابس مرا كيت كلنا بصح منقد تنكيدنا بزح مقدي لازم أبتاني إنجليزية هي بكذا اللغة رأسي بالرودس تسمع بزح من قدهم زول اللي خاط قلز اللغة إذا مسحف كتحتم تدالي هذا اللغة أنت هاي الكارستا كاب نافا نابس أسمرة لازم بزح من قد تات ندوب بقصنا خاخدنا نيرنا أبدو بجنبار دوب برابع جنبار مقام هوسبيتال جنباراتن هوسبيتالات تكالاتن مدب كم زنبرة لقير كاني ما سينيرسي زي درو حرنت وي وق نحرنت سجنيتي إنيرو تي كنتات تبقسنا له وكم عبح التقينو زيت العلامة التي ورحمن دي وحي شدشت مودعتا يتي بيسا خلنا ايتي سمعتها تفكيرو شجرات ترأينا تجنبار نعبي خيط 5 نبرة مخنياتو كم حجيت عشنا 5 نبرنا جنبار حال جنبار كرن جنبار كندا إلنا حجيها جنبار دو حجيك حال يميرون نتا أساسا يزخيد الله أمونغو قل هقوفاتا يحلون بري تمتيتي يزلو عجيب خميك قوم كابين نبي زنبرة أحدو تاتينا وزترنا فانيرن دا 7 أب دبوب صنيحتكم دو وحجي أب دبوب زنبرة سقاب دكسا زبصحو
ሓደ እንዳ 70 ነይሮም ኮማንዶ ነይሮም እንዳ 88 ውን ገለ ክፋልናቶም ኣብኡ ነይሮም መካናይዝድ 74 ነይረን እዚኣተን ሕጂ ስጋብ ድግሳ ንበፅሕ ዝነበሩ እዮም ብተፈላለየ መጥቃዕታት እናካየዱ ድግሳ ዝኣተው ማለት እዩ ሕጂ ኣብ ድግሳ ምስ ዝምትእኻብ ምስ መፀ ፀላኢ ከዓ ተሰናቢዱ ሓይልታት ስሒቡ ደው ከብለና ላዕልን ታሕቲ ንብል ስለ ዝነበረ ትስጋት ረኣየና ነይሩ ኣብ ደቡብ ዝቅልቀል ነበረ ኩነታት ረኣየና ነይሩ ስለዚ ኣፀቢቑ ዘሰከፈና ሕጂ ዲስ ኣብ ከባቢ ሰገነይቲ ምእካብ ሰራዊት ምስ ተጀመረ ብፍላይ ከዓ ድግሳ ግንባር ድግሳ ይቅድም ቆይሙ ኣብ ድግሳ ኢና ጠጠው ኢልና ስለዚ ሽዑ ይትስከፍታ ተላዒሉ ሕጂ እዚ ከምዚ ዝኣምሰለ ስክፍታ ስለ ዝነበረኩም ነቲ ግንባር ኣብ ግንባር ደቡብ ክትቆምዎ ሕክምና ካበይ ኢኹም ተሓይሊ ሰራዊት ናይ ሕክምና ከተምፁ ካበይ ኢኹም ከተምፁ ሕጂ ገና እቲ ተረኣየና ዓብይ ሆስፒታል ልክዕ ከምቲ ናይ ኣፍዓበት ንግንባር ንፈንቅል ደዳለናዮ ከምኡ ድላው ከም ዘድልየና ተረዲእና ከነቆሞ እንድሕሪ ኮይንና እዚ ከዓኒ ካብቲ ፎኪሱ ዘሎ ግንባራት ካብኡ ኢና ስታ ክንገብር ግንባር እንዳዕ ከነጉድል ኣይንኽእልና ካብ ኣፍዓበት ይኹን ካብ ትጎላጉል ነበረ ከነጉድል ኣይንኽእልና ሓደ ድሓን ዝነበረ ሓደ ናይ ምዕራብ እዩ ኣብ ጀርበት ነበረ ሆስፒታልና ናይ ወታደራዊ ካልኣይ ድማ ግንባር ሓልሓል ነበረ ናይ ግንባር ሆስፒታል ኣብ ዛራ ካብዚ ክልቲኡ ናቲ ቀንዲ ከንንቀሳቅሶ መደብ ዘውፃና ሕጂ ከተንቀሳቅስዎ መደብ ኣምፂኹም ካብ ዛራ ኣና ሰሜን ኣለና ሕጂ ደቡብ ኢኻ ክልተ ጫፍ ባርካን ሰሜንን ፀኒሕካስ ደቡብ በይነን ክመፃተን ዓዱታት ናይ መፅሓት ዓዱታት ይኹን ሰራዊት በይን ክመፅእ ሕጂ እቲ ምትእኻብ ሰራዊት ቁልጡፍ እዩ ነይሩ ሽዑ ድግሳ ምስ በፃሕና ቁልጡፍ ኢና ህና ናይ ፀላእ ነይሩ ቤተ 18 መፅእ ቤተ ገለ ናይ ፀላእ እዩ ናህና ከዓ ገና ብእግረን ካብ ግንባር ሓደ ካብ ግንባር ግንዳዕ ገለ ክፋል መፅእ ነይሩ ገለ ካብ ከረን ገለ ካብ ሓልሓል ሰራዊትና መፅእ ነይሩ ናብ ደቡብ ማለት እዩ ስለዚ እተን ናህና ድማኒ ብጀርበት ካብ ጀርበት ላዕላይ ጋሽ ስለዚ ካብ ላዕላይ ጋሽ ኣብ ሽረ እንዳስላሴ ከኣትዩ ኣብ ሽረ ከኣትዩ ኣክሱም ዓድዋ ዓዲግራት ዓዲ ቀይሕ ከኣቱ ስለዚ በዚ ገይሩ ክመፅእ ኣብ ማእከል ትግራይ ግን ናህና ሓደ ከዓ ዝቕበል ክፍሊ ሕክምና ጌርኩም ነይርኩም ኣበይ እሱ ሕጂ እቲ ኣብ ኣክሱም እንዲ ነይሩ ሓደ መጥባሕቲ ሓዱ እዩ ዳርጋ ነይሩ እሱ ከዓ እንታይ ነይሩ መጀመርያ ከነቁሞ ከለና ምስቲ ደቡብ ናይ ኩነታት ደቡብ ነበረ ናይ ዓዱ ኻላ መንደፈራዋ ውግኣት ዝካየድ ነበረ ኣቅድም ኣቢሉ ምስኡ ተኣሳሰረ እዩ ዝከረካ እንድሕሪ ኮይኑስ ኣልዒልና ናብቲ ናይ እንቅፂ ከሉ ኩነታት ዘሰክፈና ዝነበረ ኣብ መንጎ ዓዱ ኻላን መንደፈራን ዝነበረ መጥቃዕትታት ናይ ህዝባዊ ግንባር ንዑ ተባሂሉ ኣብ ኣክሱም ኣቐሚጥና ነርና እዚኣው ከላ እያ ሕጂ ቀፂላ ኣብቲ መፅሓፍካ እውን ትጠቕሶ እንዲኻ ናይ ድርቂ ካብ ጥቀስካ ኣብ እዋን ድርቂ ከም ዘቆምኩሞ እቲ ኣብ ኣክሱም ዝነበረ ሆስፒታል ብመንሽሙ ዝመፀ ብሜዳ ዝመፀ ኣብኡ ድሓር ብዓዲ ቀይሕ ገይሩ ብዓዲግራት ገይሩ ንዓዲ ቀይሕ ብሰንዓፈ ንክመፅእ ሓደ መስመር ከፊትኩም ነርኩም ንስኻ ካብ ባሮንቱ ካብ ኣፍዓበት ማስ ዲኻ ተበጊስካ ካብ ኣፍዓበት ኣብ ድግሳ ምስ በፅሐ ኣሰኪፍና እቲ ስታይ ዝኸውን ነበረ ዝድልብ ነበረ ሓይሊ ናይ ፀላእ ኩና ህና ስለዚ ኩሉ ሲ ናው ደቡብ እዩ ዝገዕዝ ነይሩ ስለዚ ኣብ ድግሳ ምስ በፃሕና ምስ ብፃይ ስውእ ወልደንኪኤል ገረ ማርያም እሱ ላዕለዋይ ሓላፊ ናይ ማሕበራዊ ጉዳያት ነይሩ ኣነ ከዓ ናይ ሰራዊት ስለ ዝነበርኩ ናይ ግድን ንዓይ በቐጥታ ምልከተኒ ስለ ዝነበረ እንታይ ክንገብር ኣለና ተባሂልና ምክንያቱ እቲ ምእካብ ሰራዊት ኣብ ደቡብ ይቕፅል ኣሎ ስለዚ ንሕና ቀዳማይ ነገር ኣብኡ ከይደ ክግምግም ኣለኒ
ኩነታት ኩሉ ሲ እንታይ ኣሎ ምክንያቱ ብዝኾይና ዝገበር ወሰን ኢልና እስታ ክንገብር ኣይንኽእልና ስለዚ ኣነ ክኸይድ ኣለኒ እብሎ እሞ በይናይ ዳኣ ክትከይድ ኢኻ ሕጂ ዝብል ሕቶ ልዕለለይ ወይ ብምዕራብ ወይ ድማኒ ብእግሪ ካብ ምብራቕ ንከባቢ ድግሳ ንባሃል ማለት እዩ እሞ ኣማኒኤል ብሪጌደር ጀነራል ስውእ ብሪጌደር ጀነራል ኣማኒኤል ሃንጆማ ንወደይ ትረኽቦ ምክንያቱ እታ ናቶም ሰራዊት ናቶም ሲ እንቃሳቀሱሎን ደቡብ ስለዚ እሱ እውን ምብጋስ ይዳለሎ እሞ ረኽቦ ብለኒ ረኽቦ ሽዑ ማለት እዩ ኣሕራይ በይና ኢኻ ክትከይድ እብሎ ኣነ ኣይወሰንኩን ኣለኹ ሓደ ሓደ ድውዳእ ጉዳያት ኣለ እምበር ክኸይድ የብለኒ ብምብራቕ ሲ በይናይ ገረ ክኸይድ ይኽእል ገለ ኢለ እልዕለሉ በቲ ክነዊሕ ስለ ዝኾነ ስለምንታይ ካብ ኣፍዓበት ናቕፋ ካብ ናቕፋ ሂምቦል ካብ ሂምቦል ባሮንቱ ሽረ ኣቲኻ ይኮለል እዩ ምክንያቱ ሩዋሓዳስ ኣይትኸብተን ነይሩ ሽዑ ተጀሚሩ ስራሕ ነይሩ ስለዚ ብምብራቕ ይሓይሽ ብእግሪ እንድሕሪ ከም ምርጫ ስታጀርካ ታሕራይ ምስ ወልደን ክኤል ከይድና ንዛረበሉ ምብራቕ ክኸይድ የብሎ ሕጂ ግን ክልተ ነገር እዩ ንስኻ ካብ ኣፍዓበት ንክትመፅእ ከለኻ ካብ መልሺሙ ክትወርድ ካብ ደቡብ ከዓ ንምብራቕ ክትወርዱ ከለኹም ክልተ ጉጅለ ኢኹም ሓደ ንዓኻ ዝቕበል እዩ ሓደ ከዓ ንዓኻ ዘሰኒ እዩ እቲ ንዓኻ ዝቕበል ካበይ እዩ ነይሩ እቲ ንዓይ ኣብ ደቡብ ነበረ እዚ ሕክምናና እዩ ተቐባላይ ነይሩ ነቲ ዝነበረ ስጋብ ድግሳ ነበረ ሲ ኩነታት ሲ ሓንቲ ሃዱ ነይራትና ኣብ ኩደዋይባ ከባቢ ጾረና ንዑ ብሃታሃታ ዓዲ ቀይሕ ኮይኑ ክተቐባላ እዩ ኮይኑ ኣቕሙ ግን ውሱን እዩ ነይሩ ኣዝዩ ድሩት እዩ ነይሩ ምክንያቱ ነቲ ኩሉ ውጉእ ኣልዩ ናበይ ከም ዘብሎ ኮይኑ ኣይፈልጥኒ ነይሩ ብምዕራብ ገይሩ ንበዓል ጀርበት ካብ ጀርበት ናቕፋን ኣፍዓበት እዩ ኣብኡ እቲ መእለይና ነይሩ ስለዚ ወጥሮ ስለ ዝነበረ እቲ ቀንዲ ሽግርና ሕጂ ሃታሃታ ዘበለና ስለዚ እቲ ኣብ ደቡብ ነበረ ሓላፊ ብርሃነ ወዲ ሸቓባ እሱ ነዊሕ ግዜኡ ነይሩ ምስ ሃይሊ ጢሻ ማለት እዩ እሱ ከዓ ካብቲ ምሁር ሰርጀንስ ምኩራት ካብ 75 ጀሚሩ ታሕራይ ወር ሰርጀር ተምሃራይ ክልቲኦም እዮም ነይሮም ስለዚ መልእኽቲ ገብረሎም ደቡብ ክመፅእ እየ ብእግሪ ካብ ውዕያ እብሎ እምበኣር ክኽበለካ እየ ኣብ ዕሰሶ ኣብኣ ክኽበለካ እየ ዕሰሶኻ ንፈልጦ ኢና ብሰያሕ ገደን ብዓሊ ገደን ዝወረደ ዝረኸበሉ ምናልቲ ዝረኸበሉ ምናት እያ ትባታ ቦታ በቲያ ትመፅእ ምናት መክልቲ ዝራኸበሉ ቦታ እዩ ነይሩ ኣብታ ምናት ክትራኸቡ ኣብኣ መጥባሕቲ ሃዱ ስለ ዝነበረት ኣብኣ ክመፀካ የብለኒ ኣነ ከዓ ኣብኣ ክኸይድ ዳሎ ማለት እዩ ካብኣ ክትራኸቡ ፕሮግራም ምስ ገበርኩም ምሳኻ ንዓኻ ሒዙካ ዝኸደ ሰብ ነይሩ ካብ ኣሜሪካ ቀዳማይ ደው ኢሉለይ እሱ ሕጂ ምስ በዓል ወዲ ሸቓባ እዩ መሪሕዎም መፅዩ እሱ እቲ ኣሸጋሪ ስለ ዝነበረ እቲ ቦታታት እሱ ከዓ ነቲ ከባቢ ፀቢቑ ስለ ዝፈልጦ እሱ ደው ይልልካ ንሕና ግን ካብ ኣፍዓበት ክንብገስ ከለና መራሕ መንገዲ ደልና ካብ ዊዓ ስጋብ ዕሰሶ ዘብፅሓና እሱ ሕጂ ሓደ ሰብ መወድሓን ደልየልኩም ኢሎም ናይ እንዳ 88 ይመስለኒ እንዳ 88 መጥባሕቲ ሃዱ ከዓ ኣብ ዕሰሶ ነይራ ሽዑ ናይ እንዳ 96 ላዕሊ ነይሩ ናይ 88 ግን ኣብታ ዕሰሶ ነይራ ብኣ ምክንያት ኢና ኣብኣ መደብ ገርና ስለዚ መራሕ መንገዲ ሂቦምና ካብ ኣፍዓበት ኣነ ምስ ኦፐሬተር ናተይ ማለት እዩ ናና ናይቲ ኣገልግሎት ጥዕና ሰራዊት ሰለስቴና ኮይና ባፃ ወሪድና ባፃ ሓዲርና ማለት እዩ ኣብ ባፃ ሓዲርና ንኮ ወጋሕታት ክንብገስ ኢና ኣብኡ ሓዲርና ሕጂ مساعتنا بازا على السيد رخبومو نبيد عليها يبلني كم زي لو أجري كبابي دكسا مخنياتو تخونتات حما كم زين يدلو تحكمنا سيزين أو نتات جم ناس كنا دلو إلى مور واحد بس الرجال لموني سقف شعب بيتسمع كب أجري تخيل يبلني
نانو خندنقينا سقاب شعسي جمجمنا حدا نقدر نقبر علينا سقاب زي روح داز خفص زي قوسدي ولا راي مدحن كنت تنقو ولا جيت تنقو እንታይ ምዃና ክግምግም ክኢለ ምክንያቱ ምስተቅድመ ሕጂ ምስ ጠቅላሊ ስታፍ ኣብ ጋሕቴላይ ተረኺብና ብላታ ረኺቡሲ ሓደ ካብዘን ምስታይ ሰለይትሲ ሒዝና ኣለና እሞ እቲ ኩነታት ሰሊኾም እናእተው ከምዚ ንገብሩ ኣለዉ ዘሎ ተጠንቅቁ መዳፋዕትኩም ዘለ ምስዓ ኣተኣሳሲረ ሕጂ ንክልቲአን ንዓሊ ሰይድን ናይ ስብሓትን መደምደምታ እንታይ በፂሐ ወዶ ገባ ወይ ሰሊኾም ሰለኽትስ ኣለዉ ነቲ ድሕሪ ድፍዓትና ስታይ ዝገብሩ ግፍአታት ከዓ ፍፅሞ ከም ዝነበሩ ከዓ ሰሚዕና ምክንያቱ ተጋደልቲ ተረኺቦም ንበይኖም ይቆትሉ ወይ ሓበሬታታት ተኣኪቦም ዝፀላእ ህቡ ስለዚ በዚ ምክንያት እዚ ተጠንቀቁ ኣብ ልዕሊ ተጋደልቲ ኣብ ልዕሊ ደገፍቲ ሰውራ ዝበሃሉ ከቢድ ጉድኣት ዘውርዱ ኣብኡ ስለ ወደ ገባ ከም ዝነበረ ፅሩዕ ናይ ወደ ገባ ምንቅስቃስ እዩ ነይሩ ኣዝዩ ኣስጋኢ ነይሩ እቲ መንገዲ እቲ እዚ ሃይለ የሴፍ ጉዕላይ ዝበሃል ኣበይ ዲኹም ተራኺብኩም ሃይለ የሴፍ ጉዕላይ ወምስ ጉዕላይ ኣበይና ተራኺብና ንሕና ካብ ባፅእ ንእሶሶ ክንከይድ ከለና ዊዓ ኢና ወለድና ካብ ዊዓስ ብእግርና ኢና ክንከይድ ስለዚ ስጋብኡ ሰለስቴና ከይድና ምስ ተመራሕ መንገዲ ኣብ ዊዓ ካብ ዊዓ መሪሕና እሱ እሶሶ እዩ ኣትዩ ማለት እዩ ስለዚ በዓል ጉዕላይ ግን ምስ ወዲ ሽቃባ እዮም መፅኦም ምክንያቱ ትጎቦ ኣፃድፍ እዩ ሓደገኛ እዩ ናይ ዞም ክንብሎም ፀናሕና ሰለኽቲ ወደ ገባ መፅናዕታት ዝገብሩ ተጋደልቲ እውን ኣብ ሓደጋታት ዝወድቁ ምስ ተታሕዙን ሱሳይድ ዝገብሩ እዮም ነይሮም ንሳቶም ምክንያቱ ምሕሩናን ተጋደልቲ ዝብል ሳይ ስለ ዝነበሩ ስለዚ ጉዕላይ ምስ ብርሃነ ወዲ ሽቃባ እዩ ንእሶሶ መሪሕዎም እሱ ይመሪሕዎም ከም ነፃነት መንገዲ ብኩሉ ስለ ዝፈልጦት ከባቢታት እቲ መገዲ ከመይ ነይሩ ኣብ መገዲ እንታይ ኣጋጢሙኩም ማለት ምስቲ ናይ ድርቂ ኩነታት ህዝቢ ኣብ መገዲ ክትረኽብዎ ከለኹም ካብ ባሕሪ ንኸበሳ ዝሳጉመሉ ዝነበረ እዋን እዩ ገሊኡ እውን ኣብ ቴሌቭዥን ገለ ከም ዝረኣናዮ ካብ ባፅዕ ከይዱ እኽሊ ሒዙ እኽሊ ተዋሂቦ ረድኤት እኽሊ ሒዙ ዝድይ እውን ነይሩ ኣዝዩ ድርቂ እዩ ነይሩ ከመይ ነይሩ መገዲ ሕጂ እቲ መንገዲ ዊዓ ምስ ወረድና ርፍድ ምሰለ ስለ ዝነበረ እሞ ሰነን ሓምለን ከባቢ ከዓ ኣዝዩ ሙቐት ስለ ዝነበረ ቁርብ ስታይ ነይሩ ኣፀጋሚ ነይሩ ዳሕራይ ውሕዳት ተደይ ኮይኑ ጓሶት ገለ ማዕዶ ትርኢ ተደይ ኮይኑ ብዙሕውን ኣይነበረን ግን እቲ ኣዝዩ ዘሰንበደና እንታይ እዩ ዝመታ እንስሳ ዘቤት ነይረን ኣጣል በቲ ትርኢ የድጉ በቲ ትርኢ ፋሕ ዝበለ ቆርበት ገለመለታት በቲ ከባቢታት እናኸድና ከልና የማን ፀጋም ትሩባ ከዓ ማይ ኣይነበሮን ፀረ ዝብል ሰበባ ዝነበሮ ማል ዝረገፆ ገለ ተለይ ኮይኑ ብዙሕ ማይ ኣይነበሮ ዝነፀፈ እዩ ነይሩ ምክንያቱ ኣብቲ ግዜ እትሲ ክራማት ስለ ዝነበረ ናይ ከበሳ ካብ ሰያሕ ገደ ዝወረደ ካብ ዓሊ ገደ ዝወረደ ውሕጅሲ ክርአ ነይርዎ ወሓዚ ክኸውን ነይርዎ ከምኡ ነይሩ ብከምኡ መቸም እሶሶ በፂሕና ማይ ፅምኢ እውን ሓደ ካብቲ ኣፀቢቑ ዘሸገረና እዩ ነይሩ ምክንያቱ ከምኡ ይተፀበናን ተሃሩር ስጋብ ክንድኡ ፅምኢን ካልእን ዘምፅእ ኣይተፀበናን ምስኣተና እውን ኣረስ ገሮም ተቐቢሎም ሕጂ እቲ ድርቅሲ ኣዝዩ ብኡ ከማና መስ ሃንጆማሴ ኣልዒልና ነርና ምዝ ክራማስ እታ ክምፃልካ እንዴ እታ ናይ ብድሓን ብመንሽሙ ጌርኩም ዒላ ጌርኩም ደይብኩም እዚ ኩሉ ሽግር ኢኻ ምስ ረኣኻ ኢኻ ብታ ምስ ንመን ኢኻ እሞ ከምዚ ዝኣምሰለ ኩነታት እንከሎ ከምዚ ዝኣምሰለ ከቢድ ናይ ድርቂ ኩነታት እንከሎሲ ኩናት ከነካይድ ይከኣል ድዩ ኢልካ ስክፍተኻ ንመን ኢኻ እሞ ነጊርካዮ ሕጂ እቲ ምስ ኣማኒኤል ምስ ኣማኒኤል ብርጌደር ጀነራል ኣማኒኤል ስውእ ሃንጆማ ምስኡ ብዛዕባ መንገዲ ክንዛረብ ከለናስ ብዛዕባ ኩነታት ኣልዒልና ናይ ደቡብ
ኩነታቱ ከመይ ክኸውን ገለ ድርቂ ከም ዘሎ ሕጂ ምዝኽ ድርቂ ዘሎ ጥሜት ኣብ ህዝቢ ዘሎሲ እዚ ኩናት ክንቅፅሎሲ ቁርብ ኣይሸግረናን ዝብል ርእይቶ እዩ ነይርኒ እሱ ከዓ እሞ ንሓደ ዓመት ህዝብና ከይጠምኽ ንብልሲ እዚ ገስጋስ ናይ ጉዕዞናሲ ከነሳናክሎ ወይ ጠጠው ከነብሎ ሓደ ዓመት ህዝብና ተጠመ ይሓይሽ ዝብል ነይሩ ረድኤት ከዓ ሽዑ ብዙሕ ነይሩ ስለዚ ተስተነረ ኢንፋክት ካብ ፖርት ሱዳን ፍልማርቸደስ ተተፃይነን ደቡብ ቤን ዝኣትዋ ነይረን ሕጂ ትግራይ ገረን ስለዚ ትምዕዳል ፅቡቅ ዝካየድ ነይሩ ዋላ ዳሕራይ ክገፀ ካብ ጀርበት ከም ዝኸድኩ ጠቂሰ ነይረ ቅድሚ ሕጂ 7 ማርቸደስ ፅዕነኖ ዝኣትወስ ዳርጋ ተደጋጋሚ ንሪአን ነበርና ፀንዖ ነበራስ እኽሊ ናይ ረድኤት ደቡብ እዩ ምዕዳል ሽዑ ደቡብ ተጀሚሩ ነይሩ እዚ ብመንሽሞት መፅልኩም ኣብዚ ሜዔላ ኢልካ ጠቀስካያ ኣላ ሜዔላ ብኸመይ ኢኹም ኣትይኹም ኢንፋክት ኣብቲ ግዜቲ እዚ ከባቢ በዓል ሜዔላ ዓድፍኒ ዓኹሩር ሰለድ እዚ ኩሉ ቦታታት እቲ ብብዝሒ ወደ ገባስ ዝንቀሳቀስሉ ዝነበሩ ቦታ እዩ ብኸመይ ኣትይኹም ሜዔላ ሕጂ ሰሶም ሰኣተና ብርሃነ ደድሕረና 2 ሰዓት 3 ሰዓት ደንጉ ኣትዩ መፅእ ኣለኹ ኢሉ ግን መልእኽቲ ገርና ሬድዮ ገርና ወመልእኽቲ ፀኒሕና ዳሕራይ መደብ ኣውፂና ከመይ ገርና ከም ንንቀሳቀስ ሓበሬታ ኩሉ ሂብና ሕጂ ብርሃነ 2 ነገር ሓቲተ ሓደ ኩነታት ከመይ ኣሎ ናይ ድግሳን ሰገነይቲ ከዓ ሽዑ እያ ወፅያ ናይ ሰገነይቲ ኩነታት ከመይ ነይሩ ብዙሕ ውግኣት ከም ዝነበሩ ናይ ፈንጂ ካልእ ሕጂ ሓደ እሱ ገሊፅለይ ካልኣይ ናይ እቲ ወደ ገባ ገለ መለታት እውን ሽግራት ኣሎ ስለዚ ክንከይድ ከለና ላምፓድና ይነብርህና ለይቲ ስለዝንጓዓዝ ማለት እዩ ቀትሪ ክትጓዓዝ ሃሩር ስለዝኾነስ ምሸትና ንጓዓዝ ሽጋራ ምውላዕ የለን ክርቢት ምውላዕ የለን ድምፂ እውን ክንጥንቀቕ ኣለና ዘረባ ገለ መለታት ክንገብር የብልናን ኢሉ ንዓይ መቸም መግለፂ በኒ ነቲኦም ኣባላቱ ፈልጥዎ እዮም ናተይ ኦፐሬተር ጥራይ ከዓ ሕጂ ምሳና ድኺ ሓደ ተመሊሲ እዩ መራሒና ስጋብ እሶሶ ነበረ እዚ ብከምዚ ምድላው ገርና ማለት እዩ ሰዓት 3 ፈርዓን ተበጊስና ትሩባ ብክልተ ትደንደሲ ኣኻውሕ ንላዕሊ ናይ እሶሶ ንላዕሊ ክትወፅእ ከለካ ኪድ ሓቢርና ክንከይድ ከለና ሕጂ እቲ ሩባ እናተጠዋወየ ስለዝኸይድ ኣድካሚ እዩ ነይሩ ጥር ዝብል ሰብ ዝንቀሳቀስ ኣይሰማዕኒ ኢኻ የለን ለይቲ ተጋደልትስ ላዕልን ታሕትን ዝብሉ ነይሮም እዮም ዝብሉ ቀደም ገባር ይኹኑ ዝኾነ ነገርሲ ዝንቀሳቀስ ኣይነበረን ኪድ ሓቢርና ኣብ ወጋሕታ ንመጀመርያ ግዜ 2 ተጋደልቲ ረኺብና ታሕቲ ዝወርዱ ንላዕሊ ከዓ ንሕና ጥራይና እንዲብ ነርና ሕጂ ክንዲብ ከለና ሓደ ህዋይ ገለ መትክትር ኢኻ ድምፂ ገብራ ገለ መለታት ንሕና ግን ድምፂ ንገብር ነርና ወገድና ኺድ ሓዲርና ሕጂ ሓደ ግዜ ከዓ እንታይ ትሰምዕ ራትሊን እዚ ናይ ኣትማን ክንከይድ ከለና ግድስታ ይገብሮም ኮይኑ ጭጭጭ ብሉ ራትሊን ስነክስዮም ዝበሃል ዳሕራይ ንወዲ ሸቐባዊ ንሓቲተ شوي تزاربكون ناثمان مخانوم قال لهم كي استاكي كونيل هراود شغاز يوم عفوت عينت أثمانيهم وحجي دمس سبكسهم أقول فلا يبقول أقول لحرقينه بقى فاحة سلازبلو تيجيكم لو صبوا قد كاسمعهم هو دمس بابو حشاش بشاش بلو حشاش بشاش بلو ده هراي بخمو كيدنا هو قحتا شعو بريخ بالكله في حزبي نورتي كبسا مالتيو أتعلم أجملهم دوك صينهم كديو شعين نرخوا مالتيو ليتي رخبنا نفتح ساقومو ساقومو العلوصو تاد أني زخلو حزب يجين العلوص لأنه ودي شغاب حتى مخنياتو قليهم أبكسادهم تسكيمهم عديتات كا انتعشهم تسكيما دسكم حلو في حالي فوزر أنا زقرنا ناقن
أتقال محسات قلمتات تدخماسي قديفهم من خد سكمون نايكلنا أبقلين أدوك أنت إيش مصعنون أتقال محس قلمتات صعنو حلف حاليهم كأتم قلوا بأجرم خدوا زخلوا بأجرم خدوا تناديتات محس حزيلن حنت ويكل محس حزيهم تم سوود دماني تعيشهم إلا كسادهم تسكيهم تنكو كوعزا زي كلا تنكو كوا زي كلا أني أيوة حان تباهلن بهري وسنلن عينت قديفهم من خدو السوم سر أنا حجتي تنكيفنا خطة سكاب كندي سجم على تدرك يخون كان أخون حجي نخوي خرامات سلازخون أمديبون نيرم ساقيمهم نيرم سي ديبي نيرم نتحت زورد عير خبنا خجر مكا كاب نبرتي نايكوسا نتحت زورد عير خبنا لا لكن قولوا حجان معديتات أبوتات معلوم كوكيبهم ادوك اجمالنا وتطو نحيوم ب50 ريناين سازي تيقندر با قديفنا ناب مغابي روبا ناي سيحا قد حينا قرب مسكدنا شعو تنايك بسا منفسرين هذا مهر معدو مربع قلمتات كذي جميلنا والتي تقستبلنا تستقام يبولون سجنيتن ساعاتهم سجنيت آتيهم مجمرة مالتي سجنيت آتيهم تعدي من شموئنا نامي علا ولا يناتينا نامي علا مساعاتهم ما إلا يمدولوا ما إلا تقادلت ما إلا تلقوسي لأنه ما إلا استقادل دي أخم تولوا ما إلا تولوا مي إلا تبال بيعودوا من نالك مي إلا أبو كم يتعبي لهم غير ما كابتاونا ميجمر يا دلو قزوتين دينا أتينا أبزي أخنا عرفنا دخامات سلز نورا الناسوي أو أخنا عرفنا هراي ونساعتنا بكاتنا دي مسح قالني المسلم تصدق تذكره بسين بكا تصبقر تربي لنا بتبون كف لحاحة وخا قدا قال بيتدما دورة تسريحات صنيحتنا دورة نجرا قلمتات كل تقريبو هراي مايكا تحاسقوا تواهلو قسنا قلنا تحاسقنا مساحبة لنا بون فليحو دهرا يرفو تواهلو بتنقدي في مداب قلملتات كاو صبغوا تداليان صنيحنا هراي بون سيتينا قلمتات دهر قتري قزاقون كل كله خم بقس كلنا مسكيننا قلمتات ميشب توقيزنا شو عمر الشعوة اسمع اسكايلي دركلو أبز درك زلو لسي كم زقرن مقبالسي أنا قري مني أنا قري وخن ورد كلنا سنقرنا نرنا وأخنا نعرف مدب بقيت تدخلوا لي تخيد حد الناس نعرفون له كلنا لو الناس حبيرنا نرنا نتي يقول الله يزبل كايو نتي يقول الله يزبل كايو استعز قررت لكم سيد حوية أي فلتنا نجيروا لي قدرنا على نسا سيد حوية تا درو قال زغربت لكم سريحة قال زغربت تستقبلكم عند خاني أدي عنه ودي بس لكم أوتي هاي نقرن مستيراو سرح يسرح سلازم أنا أقولي خايد اليوم مستيراو سرح سلازم هنا كركبوا سلازيد اللي دك عدي سلازم فالتو إتوا ما بتخبى بزن نور ودك باون تارجت كابز جبرو حدا سب سلازم برخ رقمه كل جزء حبي كاتشفين كا زي خيدني نقرأ ما قدنا زي نايتا تادس مستقبلا الكاز جالس كاز تقبلتكم قبلات أي زي كونه أبسجنيتن ساعات خاون زجر مكة كله بزرزر كان يقول صو عين خلينا جلدوا على الكلام هنا تقاسي نايت هزبيو تهزبي آخر مسؤول زغنا يو لعبت واندرك ليه يترفس كم زعم سل عين تقبل الله قبر لكم الخالة أبسجنيتي أب حنتي تصبر زبرة تابوتا مسكتكم زجر مكة لبونا نايتي أبتي تصبل كستي زتصنحك زتصنح حزبي كردأك زخيل نجر نيرسي أنا دسم بلني أنت تعللهم نتهم تعذبت ناس كفلت واللهم إلى تنازع حسبكم
እንታይ ሰርፕራይዝ ዝገበረካ ዘገረመካ ነገር? ኣብቲ ዳሕራይ ክትገልፀለይ እዩ ድልየትካ ዘቲ ድልየትካ ክዓኩቶ ይደልን ግን ብበዓል መንሽሙ ምስ መፃኹም ብሩባ ጌርኩም ብሰለድ ኢኹም ንሰገነይቲ ደይብኩም ኣብ መንገዲ ከመይ ነይሩ ኩነታት? ሕጂ እቲ ጉዕላይ ቀዳማይ ነገር ከይገለፅና ክንሓልፍ የብልናን ከመይ ዝኣመሰለ ዱልዱል ጀብጀብ ዳርጋ ክኸይድ ከሎ እዛ ካላሽንሲ ክሳዱ ገድዋን ሓንሳብ ተሓንጊጥዋ ሳንጡስ እጅስ ግርማ ዘለዎ እንታይ ሽሙ ካይዱ ዝበዝሕ ዕለት ንወዲ ራእሲ ኢኻ ትመስል እዮም ዝብሎ እዚ ኣታ መንሽሙ ዘላ ኣብዚኣ ናፅነት ምስ መፀት ዝተሰኣለት ስእሊ ካብ ባንዴራ ዝተኽሉ ምሽ ኣሎ ሓደ ጀብጀብ ወዲ ራእሲ ዝብሎ ንዑ ኢኻ ትመስል እዮም ዝብሎ ልክዕ እውን ንዑ እዩ ዝመስል ብጣዕሚ ኣነ ትስእሊ ናቱ እቶም ካልኦት ከምኡ ገይረ ክዝክሮም ኣይክልኒ እቲ ኣካይድኡ እቲ መሪሕና ክኸይድ ከሎ ገለ ብጣዕሚ የስተገር ስጋብ ዓዲ ቀይሕ እውን ምሳና ይኸይዱ ኣብቲ ዝበልካዮ ናይ ጉዕዞ ካብ ዓዲ ማኤላ ብእዋኑ ተበጊስና ዳሕራይ ወዲ ሽቓባ ቀልጢፍና ንበገስ ኢሉ ሃዊኽና ገና ፀሓይ ከሎ ብእዋኑ ክንኣቱስ ቀልጢፍና ንበገስ ዳሕራይ ወይ ተበጊስና ከድና ግራውቲ መሸላ ነይሩ ካልእ ብኡ እናተጓዓዝና ርሑቕ ቦታ ምስ ከድና ተኽሲ ብድሕሪና ንሰምዕ ሃራይ ናይ ምልዋጥ ተኽሲ ከዓኒ ናይ ምልዋጥ ተኽሲ ንሰምዕ እሞ እንታይ ደኣኒ ዝተኽሲ ይብሎ ድሓኒ ገለ ብለኒ ሃራይ ቀፂልና መሊሱ ሰለድ ጌርኩም እውን ድዩብ ሃራይ ድዩብና ብሳይ ምስ በፃሕና ዝባን ምስ ወፃና ቅድሚ ዝባን ንውፅኣና ሰገነይቲ ከይተቐልቀልና ማለት እዩ ናብኡ ገፅና እናጠመትና ድፋዓትና በሎ ብሎ ድፋዓትና ርአ ብለኒ በዚ ገይሩ ንዓላ ገፁ ከም ዝወርድ ኣርአኒ ተረተር ናይ በዓል ዓዶ ብዑር ገፁ ገይሩሱ እንታይ ትወርድ ኣፈልባ ገፁ ኸይዱ ዳሕራይ እዚ ተኽሲ ደኣ ርአዮ ትግንባር ኣብ ዘሎ ተኽሲ ከዓ ብዘን ታባታት ዝሓለፍናይ ንኢድ ፀጋም እዩ ኣነ ምስቲ ድፋዕና የዛሚደየና ዘን ዝሓለፍናየን እንታይ ሽምስ የማንና ገዲፍናየን ሓሊፍና ዘን ተኽሲ ሰማዕና ኣለና ናይ ወዶ ገባ ክኸውን ንኽእል እዩ ኢልኒ ወዲ ገባ ምስ ብፀትና ራኸቡ እሞኒ መኒኻ ገለመታት ምሰልዎም ተኽሲ ከፍትሎም ክሃድሙ ናይ ብፀትና ምስ ወዲ ገባ ክኸውን ንኽእል እዩ ሕጂ ስጋብ ክንደይ ሓደጋ ነይሩ ማለት ርዳእካ እዚ ኩሉ ከባቢ እውን እንቀሳቐስዎ እዮም ገባር መሲሎም ደቂ ከባቢ መሲሎም እቶም ደቂ ከባቢ ከዓ እከታተልዎም እዮም ስለዚ ከምኡ ክኸውን ንኽእል እንዳሕራይ ከድና ዝባን ሰለድ ምስ ወፃሕና እንደገና ቁርብ ዓሪፍና ኩሉ እቲ ከባቢ ንሪኦ ማለት ሰገነይቲ ተትሕተዛ ትድፋዓና ሽዑ ኩሉ ርአን ካብ የማን ዝምሩ ስጋብ ፀጋም ናይ ደቡብ ፀቢቑ ተመጢጡ ነይሩ ሕጂ ስማዕ እንዶ ሰገነይቲ ብዝላ ዝቅድሜና ብትሕተና ሰምታይ ዝኩሉ ጎቦ ደይብካሲ መልሽካ ታሕቲ ተውርደና ኢላ ሓቶ በቲ እግሪ ገርካሲ በቲ እግሪ ገርና ደይናኣቶ እንታይ ዝኩሉ ዓወት ኣውፃና ፀላኢ ኩሉ እቲ ከባቢ ፈንጂ ዝገበረሉ ቦታታት ኣሎ ምክንያቱ መእተውን መውፅእን ገይሩሉ እዩ ይብለና ፀላእሲ መእተውን መውፅእን ገይሩሉ እዩ ነቲ ህዝቢ ስለዚ እዚ ገና ዘይተፈተሸ ከባቢታት ስለ ዝኾነ ኢና በዚ ደይብና እቲ ክገርመካ ከዓ ካብ ሰገነይቲ ክወርዱ ረኺብናዮም ከዓኒ ካብ ሰገነይቲ ደይቦምሲ ክወርዱ ከሎ ኣርባዕተ ሓሙሽተ ድኾኑ ክወርዱ ረኺብና ሰላም ኢሎምና በን መፂኦም ገለመታት ኢሎምና እውን ንሳቶም ሓሊፎም ታሕቲ ማለት እዩ ስለዚ እቲ ቦታታት ስግእ ስለ ዝነበረ እዩ ደይቡ ኣውሪድና anyway ሰገነይቲ ምስ ኣተና እውን ንግሆ ሰዓት 7:08 ተኸውን ኣብቲ ሰሜናዊ
ንሰሜን ናይ ሰገነይቲ ኣብቲ ከባቢ ንጉሆሲ ሬድዮ ከፊተን እናሰማዕ ከለኹስ በቃ ብርቶ ተኩሲ ትኮስ ሕጂ ኣነ እንታይ መሲልኒ ካብ ግንባር ፀላኢ እትኩስ ሰሚዕና ነርና ናብቲ ሰገነይቲ ከባቢ ደብዳበ ካይድ ናይ ኤርትራይ ዘይኮነሲ ካብ ትራቆይን ሓደ ግዜ ተኩሲ ትኮሲ ገለመታት ዝብል ዘረባ ሰሚዕና ነርና ኣነ ካብኡ መሲልኒ ካብቲ ግንባር ተተኮሰ ናብ ሰገነይቲ መሲልኒ ዳሕራይ ተራኻስ ፈንጂ ንቕ ይብልዎ ከተማ ዶሮናን ገለን ሕጂ እቲ ፈንጂታት ከምኡ ዝተተኮሰ እንታይ እዩ ፈንጂ እዩ ብለን መፅእ ሽዑ ወዲ ሽቓባ እቶም ካልኦትን ሽዑ ወፂኦምቲ ብርቶ ተኽስታ ምስኮነ እዚ ከባቢ እኮ ገና ፈንጂ ኣለዎ ናይ ወፀን ኣለዎ እግሪ ፎርቶ ገለ መለታት ኣለዎ ብምሉእ ኣለዎ ብለን ስለዚ ፈንጂ ስጋብ ሽዑ ስጋብ እቲ ንኣትወሉ ነበርና ፈንጂስታ ኣይኮነን ነይሩ ኣይወፀን ሰባት ዝወፅሉ ዝኣትውሉ እውን ከምዚ ክንጠቕሶ ፀናሕና ስታይ ነይሩ ከምዚ ነይሩ ስለዚ ብከምኡ ሰገነይቲ ምሸት ኣቲና መደቀሲ ድራር ተዳልዩ ፀኒሕና እቲ ድራር ከማን ካበይ መፅኡ ገለ ኣይተረዳና ተደሪና ድኽምና ስለ ዝነበርና ደቂስና ሓዲርና ክንሪኣ ነይረታ ፅባሓይቱ ክንውድኦ ዘለና ነገራት ነይሩ ሓደ ኩነታት ናይቲ ግንባር ክፈልጥ ነይሩኒ ኣብቲ ግንባር ኣብ ካልእ ምእታውና ግንባር ከመይ ኣሎ ኣተሓዛናኹም ካልእ ምድላዋት ካልእ እንታይ ኣሎ ሓደ ነይሩ እሱ ከዓኒ ሕጂ ጀነራል ፊሊጶስ ኣብቲ ግዜቲ ኣዛዝ ናይ ክፍለ ሰራዊት 70 ነይሩ ኣብኡ ከም ዝነበረ ነጊርኒ ብርሃነ መንዑ ክንረኽቦ ብሎ ከምኡ እናበልና ከለና ኤፍሬም መፅእ ሻለቃ ኤፍሬም ኩላህና ንፈልጦ ኢና ሻለቃ ዘውፅሉ ፀላኢ ይውፅሉ ምክንያቱ ልቦም የደጥፋሎም ነይሩ ኣብ ደቡብ ሻለቃ በዛ ሓሊፉ እዮም ዝብል ነይሮም ሕጂ ከምኡ ስለ ዝነበረ መፅኡ ሞ ሻለቃ ደልየና ኣሎ ኤፍሬም ምሳሕ ብሓንሳብ ክንምሳሕ ካብ ሓደ ገዛ ኢሉ ኣሎ ቁርሲ ግን ንብላዕ ኢልና ወበሊዕና ሕጂ ንፊሊጶስ ሰዓት ክንደይ ንረኽቦ ገለልና ድሕሪ ቀትሪ ኢና ክንረኽቦ ንኽእል ኢሎም ኣረንጂ ገብረልና ማለት እዩ ኣበይ ከም ዝንረኽቦ ገለመታት ፅናዕ ወዲ ሸቐባ መደብ ነውፅእ ምሳሕ ተኣክል ምክንያቱ ደኺምና ስለ ዝነበርናስ ኣርፊና ኢና ተሲና ሽዑ መፅኡ ኤፍሬም ሕጂና ኣብ ሓደ ገዛ ይኸይድ ሰብኣይን ሰበይትን ምዕሩጋት እዮም ኣብቲ ምሳሕ ዝዓደምና ደርሆ ነይሩ ስዋ ነይሩ ዳሕራይ እውን ምስተመሳዕና ንዓለልና ከለና ቡን እናሰተና ነዊሕ ሰዓታት እናወሲድና ኣብቲ ዕላል እቶም ኣቦ ኣስከጥልያን እዮም ነይሮም ከምቲ ዳሕራይ ኣብቲ ዛንታ ስሞም ኣይሓዝካየን ስሞም ዳሕራይ ኣይነግረካኒ ሕጂ ኣብቲ ዳሕራይ ነግረካ እየ ሓንቲ ቀንዲ መልእኽቲ ከምታ ዳሓተትካ ንክምልሰልካ ግን ካብዚ ክትከዱ ከለኹም በዓል መን ሕሽኩም ኣዝሊእኩም ብጣዕሚ ተሰማዓኒ ነገር እዩ ሽዑ ካብዚ ከተዝልቁ ከለኹም 78 በዓል መን ሕሽኩም ኣዝሊእኩም ሳሕል ኣቲኹም ሕጂ ኸ በዓል መን ሕሽኩም ተመሊስኩም ርኢና ያለና እዚ ሰውራ ስጋብ ክንደይ ከፊሉ ተረዲእና ኣሎ በዓል መን ሕሽኩም ከይድኩም በዓል መን ሕሽኩም ተመሊስኩም በዓል መን ሒዝኩም ከይድኩም በዓል መን ሒዝኩም ተመሊስኩም ኢሎም ዲዮም ደው ኢሎም ወይስ እዚ ሰውራ ንስኻ ኢኻ ትምላኣለይ ዘለኻ ሰውራ ክንደይ ከም ዝኸፈለሲ ተረዲእዎም ዲዮም ወላ ባዕሎም እውን እዚ ሰውራ ክንደይ ከም ዝኸፈለ ተረዲኡና እዮም ዝብሉ ዘለዉ ጥራይ ተቃል በቃለ የደይለ እሶም ሩዱእ ኮኒ እዚ ክንደይ ከፊልኩም ኣብዚ ከም ተመለስኩም ተረዲእና ኣሎ ታትካ ትንተና ፅቡቅ እዮም ኢሎም ሕጂ ኣነ ኣብ ሓንጎለይ ማሒሉ ዝመፀኒ ክልተ ነገራት ነይሩ ኣብቲ ከባቢ ኣብ 75 76 ቀፃሊ ዝነበሩ በዓል ኢብራሂም ዓፋ ነይሮም ቦጠንታት ከሎ ማለት እዩ በዓል ፍሳይ ወልደ ገብርኤል ነይሮም በዓል ወዲ ሃይለ ነይሮም ወልደ ኪኤል ሃይለ ካብቶም ፍሩያታት ደላዕዮም ወራው ነይሩ መስለኒ
بعد حسب الله نيرهم بزحات نيرهم بزحات نيرهم هجي زي تملسو جن دي تملسو حنقول لي تملسو جن كلتا يوم نيرهم ساوى اللي قبل ود هايلنسي ابتخبابي هوات يوم نيرهم سزي ابحنقولهم زمص ازم سو ايسي ناي كلتا يوم إلى بعلي زدمدم كوين نيرو هو حجي تخلايت نطبخا نقلل بزعبا دخفلنا تسميعو دحريو زمصو نطبخا انتايو حجي كله تودي درجة أبها لاي نيرو كله تودي كابزيا نسمرة تريفاتنا دلاس زيا ترى لهم بيدو أنت فرطة نو أيكونن يعني تلا أيكون فرطة قد مين الله مفرطة قصيت تمت أوكي تجوزهم وي نمعرب قصيت تمت تجوزهم بريخيو فيتنا خا فرطة يزالله كينو فرطة يمزو إيدو مستعد قول زيا تريفاتنا دلا زيا خا صباح نكو نودعينا إلو جز زوم سو أي ست أيديهم إلى بحنقول يحسب جنبار حل الله جنبار كرن الله جنبار جندا الله إذا خدي أزوله جنبار كله سي زي أتريفات الناس زي عصام قاولو إيه سايكو يدي أولني نحراي أجازو خيمو ግን ብኡ ማለቶም ከይከውን ዶክተር በዛ መንገዲ እዚኣ ሮድስ እንዲቲ ድርሰት ካው በቲ ሮድስ እንተራኻ ይጽቦ መገዲታት ናብ ኣስመራ እንዲዩ በሶም ሕጂ ዝዮም ዘለው መጽኹም ኣለኹም ሰገነይታ ኣቲኹም ኣለኹም ንኹሉ ክስታይ ጌርኩም ትረዮም ዘላ ኣስመራ ከዓ መጽኹም ኣለኹም እቲ ከዓ ካልኦትኩም ገምጋም ኣለዎም ማስክ ምጻዩ ክሳብኩን ብኡ ግፍሕ ዝበለ ነገር ከይረኣዩ ታይብሉኻ ዘለው ከምታ መጽሓፍ ካብ ሮድስ ኣስመራ ዝበልካ زمان تزيات رأس ريفاتنا ماريتهم كونا له جند أناسي اتخلي أسي أنا عيد رأينا له خب الحال سجابزي دلله تتمتينه دلله يدرأينا له صراحة أنا وزول دلله أجيب سوق ستايلني بزخنا جن ودينا وريدنا تحرين مسورنا بتاعتي ودي شقاوة زوم سو أي ست أيدا بقوله صراحة يلو عمل لسلين مخنياتوس زي أزول الناسي زخلو أب جندا زخفلنا سجاب 4 شهر زخونسي نايبات ناي انتعشون كله أب جندا تراي زخفلنا عنده خلص زي أخا قبلنا مخنياتو إدرابي دلو بيجي نخوفلو نجر ترايني يعني هم زول دلو صح نخوفل تراي كايدر برهانا أب منش مغاهم لسال كايدر أنا غاب مسبر خستيز اللي خم لسه كذا زي يكون كذب لك هذا له نصب بتعاقمهم نسات رأيهم كجمجموز غلو لا عقمهم ما يكونن أنا أنت ترايني وتقدر زم ربه سبت لي إنكم زنور دعراي فلت بزعبوين حد نجر تنبولنا نيرمهم هجي أنت ساجر صفحات الرأيهم يتراين نبري السات رأي ترى توما يكونن قليل اللي ما يقوم زخلوا ما تسيخم سي نزياسي جزيت وسب نتخون جول جنجام يعني وسيلة خبتي ودس تعزم راي ترها بتاع ما جدي أم كيدهم زلوا أنا نسوق مالو تعرف دكتور يكون ملك هذا دكتور حجي السخاء سراون بقندو أبت مجمرة خنا تخلنا أب جنبر ربعي جنبر خال كذا لها أب جنبر ربعي جنبر مخا أبعد غيح بزخلوا جنبر زخون حكمنا دول حكمنا دول مرهاريتات كمتصال له يلكاس درو نايجربتن ناي زرار نيجر كامي هراي نايجربت تردي كالو تناي زرار بينا بلوخمتي حجي قدميو جنرال فيليبوس حجي شعوناي ازناي بريد 7 كفل سراويت 7 كرخون يرني مخنياتو حفيش او تجمجم كفلت علني مخنياتو حد خبتي كند زمصان دو مسينير حافش أو جمجم صراحة نكو خان تاكوني تاكو سخيو تاينا دل بخيديو كفل نيرني شو أو حد بوتاقدنا رخينا يو أو عليلنا زعوة حافش أو قناتات ممسكي قلمتاتون كل قال يصلوا نعبد غيح خيدوين قناتات استاجري مدبات كمزنا لنا وأنفت نايتي مدبنا هي بيو صبغ إلني كاو تفانينا نخيت جن أو دحراي فاليس ناي دوب ويدما خبرتات ناي بحالنا دحراي إذا قال لك نايتهم سوائين
خالد توسخ سمو ما ينقركاني هذا نايزا جزاز خدنا ونفليبوس كنرخبوين حنتي داو صنيحاتنا ناتن وين خبرتات دحرايد نقركا نايتي حزبي كوري وي فاليوس نايت كالتشر نحنا دحرايد لك زمسطن نغرات او زرا اخو مالتيو رايك لك حجي او نعد قيحنا خدنا اوكي مو خمسه زوق خنا بتاع قدامي تغطي بس خنا يد مسمن شمو تراخب كلا مس جنرال فيليبوس شعو نايك برغيت كفل سراويت 7 ازاز زنبره ترداديكم حجيت انا ابناي مقام ناي منشمو يزارب زلو حجي ناي جنبار اوا ناي منشمو اردي كان لها كاب زارا ختم صو ودلي زلكم حيد سراويت ناي حكمنا بيني خمص وحجي قدميو ادقيحنا قدنا ادقيح جمجام غرنا قدمينو توغسوم بالنا وي بيناي كمص سايم دوارنا جمجام غرنا مسودش قبا ادقيح خدنا قدم كل خن نبرنا هوسبيتال انتاي كبدت سرحلو ينارينا كدنا او اتا قدم تقسنا يا خباب صورنا نورت ساي تقبرنا صوم سرح نيروا رايكات يخدت قدامي نجر ناي سجنيتو وق نورا خبيدي نيرو ناي فنجي نيرو صلاي او نورون حيالي نيرو سكابشو زغطمون كبيداي نبرن ግን ናይ ሰገነይቲ ዳርጋ መሪር ነይሩ ጸላእዊን ሰገነይቲ ኣብ ኢድና ከይተኣቱ ተማዊት እዩ ስለዚ ጻዕቀ ነይሩዎም እታ ኣሃዱ ጥራይ ዘይኮነት ካልኦት ዊን ኣጋር ሓኪም ኣብ ህዝቢ ዝሕክሙ ነበሩ ካልእ ነበሩ ኣብኡ ጸንሕዎም ወሲኾም እዮም ዘካይድዎ ጸኒሖምና ሕጂ እቲ ክብደት ሓደ ገምጊምና ሽዑ ካልኣይ او كل خشوع بس ولدنكين كرهب نيرني مالت دلدل حكمنا ابو خنقبر كم زلنا حدا مسراويت ترايمنا ناي سراويت ابي كم نغبرخا خنصنا نيرنا مغنياتو تي هوسبيتاليتي ناي حزبي قداماي نجر حزبو خغلغلليو كلاي نجركا اكل ايكونن كنتات كتكايدلو سلازي بس ولدنكيل حدا أنا نجربت خيد الله معرب بعلي جمجمة تراددي فرقو خمسة هذا كلاي أبزارا زلو فرقو دماغ خمسة الله إلى ملأخت جورل سالساي فارماسي دلدل ما أدلي أبعد قيح نجبرالنا مخناتو نسراويتن نهزبن دخون مستخونات زخيد حدا دلدل فارماسي روسو زخالي نايت جنبار نتعدبو كلونا اللو رابعي ناي حزب حكمنا ون أقول كنهبالنا زين 4 ملأخت قبر المالتي عجيب زين ترادادينا أنا نجربت يد بقس تحريو مصنع تخاني أبينا يخون توسبيتال كاس نينا سازيه جيتنا جربت تبقيس الله مالتي تخزن والاختزيه وعبتي عزنات وانا كيف على الله توسدني مرشمو مدبات كبد وسدك انا هو في عزنات وانا كل كده انا بجغرافي نسخه بمنقسقس ابي كم زنبركه تعذبتنا خفلتو علوهم بس كل زنبرين اي وتدراوي منقسقس كابو ايتفلغان بس واحد ندوب مسمصقوخا خبدمو متحتي ورد زبلكا زلخو خابو نفعادت نملس زبلكا زلخو اجي اتي كل زغبركا مسمعتكو تدغم ليس لزل هذا امر نغير كان ميخا مستولدن كيل كم استزراركم لذل مقربات كتغور خمس لكم اذا ابيتكا غداي كايلوم خايم حلافنت يبم ها دربي ملكايم حجي اذا انا عايز اقرت تمصنا تياغعزونا جربت حجي خا خيملس ندعريت كلتيف كملس لي بجخا ندعريت كيملس ناي جربت بخني كم تمص لغير كانس ناي زرا اچن يكون له بينخ ناي زرا تمص ناي زرا هو حجيتي فرقان دي ختمص فرقان دي ختمص حدا بمقرب كتمص نوحيو هو بروحداس غيرا ادقيه تاعتيتي مدب ادقيه روحداس تودي نيرودي شو تودي
تعال سيد بأجرو عداس كسب السراح صنح زبالة أوان إلو كان يروح يجين درو أبز وناسي تسريحات وديع واحد يجين كده جزء خمس وصدق حيجي تودي أخبلك أخلقه ترجيني جربت بسيحة ناي جربت ودي فرقة متاع حكمنا تغسته أرأي دكتور كسته أرأي فرقة حيجو مستي أم حداري أدغي حمز مسء ودي مسء اللخو سلست معلتو أوجره تبقسك بحال كله ودوا شاي تودي أنيرا كابزارا بقس كله سلازي تي أنوين ودي شو تودي لو متودي أخذ بقس تخلي خايلومني أنا حنت لا ندرورن حنت نات أنا تويتر نفع بت بقسنا شو مسود بشيء توجسوا أنا كان رفع بتأتي قود مالتي زي حبي دول جنبر تسريحه أبتي ربو حجين تاجرنا إذن تقسكون 4 ساعة فارماسي مسيا بعد قيح أوكي كفيتها مالتي أقول قلت نهزبي نسراوي تنكتب هذا قال نتنا هزبي تباهلو دكتور عندهم بعلو نتي ناي دوغوب ناي هزب حكمنا حلفنا التسكيمو كلام هو مسو قدي جبرهنس مسابرهت نبرت مالتي وعلت بيتي يا سما مالتي الدكتور قدي حجي ساق على ايتو كلتي كم كندي أبالات مسكالو تبالات كوينوم أقول قلت أو عد قيح أبتا هوسبيتالات يوم قرم ناي سراويت بفيح بوتا سلازد اللي مستي زمع بالنبرة خناتات حادي عد قيح كالا أي درجة نبرة تعاسي سلاز نبرة نعو وقاقينا مقبل قرنايا كرامات سلاز نبرة حادي ناي سنعفق آخر لك أخمو سكندرسكو صفحي السوين كلتي وقرنا حجي ناي جربت عد قيحة اتينا يوم قديمهم سلز مصو ناي زارة خاني بمنشمو اتينا يوم سنعفة اتينا يوم سلز بخمزي استاقرنا ودينا أنا خا فرق بيت صحفتي حجي عد قيحة اتيه مقنعتهم استقناتات قيبانا متانا سألائي مدلو اقبرنا نمتكعتي موح شعوين اتو مسألنا مسجمرنا شو متقعتي جميرو بين جنبار دكم حارش بقوي منير هو بدكم حارش جميرو شو متقعتي جميرو جن بزحي تعوتا نحن وين او اخلنا متقعت فتينا نايكلتا معلتدي نايقل فتينا بزحي استاي قبرنا نايدفعنا جن صار متقعت قرنا السيدة فإن نحن استاي دفعنا شو مالتي ايه شو اتو مسلناسي زينا قاتي منانا إذن أتو ساقمات مسانيرو زول غنغام نيرنا مخنياتو تام نورتا حدث كسكم تخيل عقمي أي نوران مالتي حجون لك عكمتنا يباسعون أبتي كبساتات كن حزم جمرنا دبداب ناي نفرت بزحية شقركم دنيرو ودبداب نفرت هجي سب فرحنا يرنبري سقاب كندتي دبدابا مخنياتو كملاسيو تزوين ساكي قبرو دخوينو كبيد دبدابات هاي كايد نيرو كن حاليفو دبدابات كايد نيرو كمتنا يباسا دبدابات كن كبيد هاي نبرن كم بيتنا تيقم كم مالتي زين يبعال شالكا قلي عنتو ويتغيس كاليركا شالكا زولو إفريم يتخفل زبي أزيو ودناي موداب سرحات عبي ناي موداب سرحات يكاي سلزنا بره تي بدحريو أبكبسا مستديبه مستيعقو زنبر مسبن كلسبن اتمتقعتي دارغا نار حزباوي قصو يزخيد نيرو موداب اصوار زي ايت مغراب مغبي مغراب قله مغراب اتناي وراد باس مس حكمنا التاساسي كخمي نحكمنا انت حاجه زغبروا لكم نيرهم تناي حزبي تخفل حزبي سو دحرايكم مصمم فتقوغن حدا معنا فولي نجر كابتي معجزة كايرنا دهر مزلاق مالتي هو كاب دهر مزلاق سقاباب دو نوصح شجرات نيرنا مخنياتو قوتات سنشورتات قليو دما خمزي ناي سميناو رأس حل كم ناي فنقل نبرا خناتات نورس كبيدي وقات كتالي اب دو مسمصانا جن
ብዙሕ ነገር ተቀይሩ ሓደ መጥባሕቲ ሃዱ ኣብ ዝኾነ ክትተክል ትኽእል ዓድታት ጽዑቕ ስለ ዝኾነ መረባዓት ኣለካ ብኣብያተ ትምህርቲ ተዓጽበሎ ገለ ፍቐዱ ሽግር ኣይነበርንም መጥባሕቲ ሃዱታት ኩለን መጥባሕቲ ሃዱታት ሕጂ ናይ እንዳ 70 ነይራ እንዳ 52 ዳሕራይ መጽያ እንዳ 88 ውን ዳሕራይ ዲያ መጽያ መቸን መጥባሕቲ ሃዱታት ኩለን ሽግር ኣይነበረን ኣብዚ ደለየ ቦታ ኣብዚ ጣዕመን ቀሪበን ክሰርሓሉ ዝኽእላት ነይረ ኣብ ካልእ ቦታ ኢኻ ትመርጽ ቦታ ቀዳማይ ነገር ማይ ትረኽበሉ ማኪና ተኣትዎ ዶ ገለ ረቑሒታት ኣሎ ኣብኡ ግን ኩሉ ረቑሒታት ተማልኡ ምክንያቱ ጽርግያታት ኣሎ ሓደ ሰባት ዝሕግዙኻ ኢቫኩዌት ምግባር ውግኣት ኣለዉ ተሓባበሩ ካብ ከባቢ ውግኣት ዝካየደሉ ስጋብ መጥባሕታ ስጋብ ናይ ቦጠለኒ ካብ ቦጠለኒ ግን ሽግር ኣይነበረ ካብተን ናይ ቦጠለታት ሕክምናታት ንመጥባሕታት ሽግር ኣይነበረ እቲ ህዝቢ ስታይ ገብር ነይሩ ዋላ ዳሕራይ ገምጋም ዝገበርና እንታይ እዩ ኣብ ሰምሃር ከለና ጎላጉል ከለና ማለት እዩ ዋላ ኣብ ካልእ ቦታታት ጠቂሰ ነይረ ቅድሚ ሕጂ ሰምሃርሲ ኣብ መንጎ 6-9 ሰዓትን ውግኣት በፅሑ ነይሮም ኣብዚ ግን ታሕቲ 6 ሰዓት እዩ ነይሩ ኩሉ ምክንያቱ ትስክም ኣቢሎም ኣምፅኦ ትስክም ኣቢሎም ሕጂ እቲ መጽናዕቲ ምስ ናይ ከብዲ መውጋእቲ ውን ኣብ 9 ነበረን ኣብ ቅድሚ ነበረን ውን ኣብቲ መጽሓፍ ኣስፊረ ኣለኹ ኣብዚ ሓፂሩ ምክንያቱ ቀልጢፎም ኣብ ሕክምናታት በፅሑ ስለ ዝነበሩ እቲ ውፅኢት ኣዝዩ ዘዕግብ ነይሩ ሓደ ጽርግያታት ኩሉ ነይርዎ ካብ ዓዲ ናብ ዓዲ ካብ ዝኾነ ቦታ ነይርዎ ካልኣይቲ ህዝቢ ጽዑቕ ህዝቢ ስለ ዝነበረ ውዳቤ ናይ ህዝቢ ስለ ዝነበረ ውግኣት ምውፃእ ቀሊል ነይሩ ስለዚ ሓደ ጽርግያታት ነይሩ ህዝቢ ተሓባበር ነይሩ መጥባሕቲ ሃዱ ከተቐምጠሉ ትኽእል ቦታታት ከዓ ምቹእ ነይሩ ስለዚ እዚ ኩሉ ረቑሒታት ስለ ዝነበረ ተኣላለየ ውግኣት ካብ ኩሉ ዝሓሸ ሽዑ ነይሩ ማለት እዩ እዚ ብሰፊሑ ዳሕራይ ወይን ክንመፅእ ንኽእል ኢና እቲ መጥቃዕትታት ምስ ጀመረ ሕጂ ጌና ኢና ናብኡ ክንበፅሕ ኣይኮናን ሕጂ እንታይ ጌርኩም ኩሉ እቲ ሕክምና ደልዲሉ ምትሕብባር ናይ ህዝቢ ከዓ ካብ መጠን ላዕሊ ዓብዩ ንመጥቃዕቲ እዩ ዝዳሎ ዘሎ ደሳ ሕጂ በዓልቲ ቤትካ ውን ከይተረፈት በዓል ጊደይ ዝነበርኦ ዶክተር ዓንዶም ሒዙ ናይ ሕክምና ናይ ህዝቢ ኣብዋ ደልዲልኩሞ ፋርማሲ ከዓ ብምሉኡ መፂኡ እቲ ናይ ዛራ ከዓ ኣጋጣሚ መገዲ ተኸፊትሉ ስለ ዝነበረ ኩሉ ሓይሊ ይድልድል ኣሎ እቶም እቲ ናይ ሰራዊት ሕክምናታት ከ እቲ ናይ ሰራዊት ሕጂ ሓደ ኣብ ሰንዓፈ ዝገበርናዮ ዶክተር መንሽሙ ዶክተር ሃብተኣብ ሓደ ሃብተኣብ መዓሪ ተወልደ ገር መስቀል ክልተ ሳልሳዮም ኣነ ኮይና ንናይ ርእሲ ኣፍልቢ ከብዲ እዚ ኣብኡ ገርናዮም እዚን ሰለስተ ኩሎም ውግኣት ናይ ደቡብ ኣብዚኣ መፁ ማለት እዩ ናይ መሓውርን ዓበይቲ ቁስልን እሱ ስለ ዝበዝሕ ድማ ኣብ ዓዲ ቀይሕ ከዓ መንገርና ከሰተ ኣርኣያ ናይ ምዕራብ ነበለት ዶክተር ከሰተ ኣርኣያ ካልኣዩ ድማ ስምዖን ሃይለ እዚኦም ገርና ኣደልዲልናይ ማለት እዩ ምስኦም ተሓጋገዝቶ ወርሰጀርን ስገለ ኣለዉ ስለዚ ብከምዚ ስታገርናዮ ካልእ ናይ ህዝቢ ናይ ሰንዓፈ ሄልት ሰንተር ነበረ እሱን ክሰርሕ ነይርዎ ኢትዮጵያውያን እዮም ፀኒሖም ናብኡ ሓደ ኣምሓራ እዩ ነይሩ ምክንያቱ ወይ ወዲ ጎንደር ገለ ከምኡ ይመስለኒ እሳቶም እዮም ስታፍ ፀኒሖምና ዓዶም ከይዶም ማለት እዩ እሳ ኣደልዲልናያ ካልኣይቲ ሰገነይቲ እዚአን ክልቲአን ሽዑን ተኸፊተን ማለት እዩ ሽዑን
شنشن تخافيتن سلازي نا حزبي إزيان تخافيتن الحزب خاني نا حزبي مستخفته كاب عدقرات كاب عدوا مسيو حكم نير طيب كله ناي دبوب ناي سراي خيترفه إذا مونغو عنده خلان من دفران دلو ناوي يخرج حكم نيرو بعد دكسا حكمنا تاني حكم ده ها بعد دكسا حكمنا يسمح حكم دكسا خان ناي مسيون نيرا ناي مسيون كاتوليك ناي مسيون ناي نبره كاتوليك ناي مسيون او نيرا سجنيت خفيتنا شعو بتوما ونورو كالوت وسخنا مالتي من شو مقاني سنعفقا دلدل حكمنا غيرنا والله زي دلدل حكمنا نسقومكم أنا من بيت صحفتها وقرأ ساو قرأت ريدلو قلدلو بزيكات قند بيت صحفتها فعبت صاب كجبر جنا فعبت خيد نيرني أخي واخ جبر فعبت خيد نيرني ويتاتا وينا نجبر نيرنا نيكون بس كله كونتات قوم كله نسمع عندك تجسنا دلها رول استاذ مرة نا كابنا عفانا بس مرة كم زز عم سلك قريبو يو نيرت كونتات حتى جن زيت رسعة زروالا كذكركا ريح خاتي تشنكي اتي تميت البت بدركي قال زنبري مسناي بارون تون تزامو دايخا على صحفاتك جي بسمعت كم زي الناس كوينات كنكايت سي يكال ديو زبل سمعتها وش تقامس حدا اس من خا قليل كايو وشعون أمانية حجي سوق بريغادير جنرال أمانيل حنجومة نوع تالكايو و تخناتات مزخو كل خناتات ناهز بناسي تخينات كنقصلس كبيديو زبل سمعت نيرني كبيديو ولا تايلوكا و مون حد عمت كين تمسي تجز كاسه دو تطوكن بلو أنت إريتراوي سبب مرهاوي يبلون أبد